Subscribe her Phone Mola channel. Press the bell icon for notification. سونے رنگی کݨک تے چاندی رنگی کپاہ دی جھمراں پیندی فصلاں دا علاقہ بہاولپور۔ سرائیکی وسیب دا جیندا جاڳدا تے حیاتی دے نشابر رنگاں نال سنگریا پنگریا ہک اینجھا خطہ ہے، جیڑھا آپݨی تہذیب و ثقافت، مٹھی ٻولی، ریکارڈ زرعی پیداوار ݙیندی دھرتی، جغرافیائی حیثیت تے تاریخی مقامات دی وجہ کنوں پورے پاکستان وچ نویکلا مقام رکھیندے۔ رحیم یار خان، بہاولپور تے بہاولنگر دے ضلعیاں تے مشتمل بہاولپور دا علاقہ رقبے دے حساب نال ڈنمارک دے برابر تے ایندی سیاسی تاریخ متحدہ امریکہ دی تاریخ دی سینگھی ہے۔ ہک زمانے اچ بہاولپور آزاد تے خودمختار ریاست دا درجہ رکھیندا ہئی تے اتھاں اسلام دے سنہری اصولاں مطابق زندگی تے سرکار دا نظام ٹردا ہا۔ ایہا وجہ ہے جو برصغیر دے مختلف علاقیاں اچوں لوک اتھاں دیاں مسجداں وچ رونق ݙیکھ تے آن آباد تھئے تے ول اتھائیں دے تھی تے رہ ڳئے۔ بہاولپور ہک قدیم شہر ہے، جیڑھا تقریباً 125 سال پراݨا ہے اور ایندے وچ اللہ تعالیٰ نے ٻہوں سارے نعمتاں ساکوں عطا کیتے ہن۔ ایندے وچ جیڑھا نا ہک سینٹرل لائبریری ہے، جیندے وچ اساں ٻیٹھے ہیں تے، اور ایندے وچ علم دا خزانہ ہے، کافی قدیم لائبریری ہے اور تقریباً 150، 200 سال پراݨی ہے۔ ایندے علاوہ بہاولپور دے وچ ہک میڈیکل کالج ہے، جیڑھا کہ ٻہوں وسیع ہے اور اوندے وچ ہاسپٹل وی ہے۔ یہ دور دراز لوگ اتھیں آندن، اپݨے علاج کریندن اور شفا یاب تھی تے ویندن۔ اوندے علاوہ اتھاں ہک اسلامیہ یونیورسٹی ہے، جیڑھی کہ تقریباً 25 مربع دے وچ پھیلی ہوئی ہے۔ ملک نہیں بلکہ بیرون ملک دے لوگ وی آندن اتھاں اور آ کے اپݨے علم دی پیاس بجھیندن۔ اور ایندے علاوہ اتھاں چڑیا گھر ہے۔ پاکستان دے اندر جو ہے ترے چڑیا گھر ہن، ہک کراچی دے وچ ہے، ہک لاہور دے وچ ہے اور ہک بہاولپور دے وچ ہے۔ اور اے جیڑھی اتھاں پہلے ریاست رہ ڳئی ہے، انہاں دے نواباں نے جیڑھا ہے انہاں کوں اچھے انداز نال بݨائے، اچھے انداز دے نال انہاں کوں سیٹ کیتے۔ محلات ہن جنہاں کوں ݙیکھݨا جیڑھا ہے او اساݙے واسطے ٻہوں ہی تاریخی حوالے نال وی اور ثقافتی لحاظ نال وی ٻہوں اچھا محسوس تھیندے۔ اسلامی بھائی چارے، اخوت تے ایثار دے جذبیاں دے عملی ثبوت دے طور تے ہی قیام پاکستان دے فوراً بعد بہاولپور دے عباسی حکمران خاندان نے بہاولپور ریاست دا الحاق پاکستان نال کیتا۔ 14 اگست 1947 کوں پاکستان بݨیا تاں اوں ویلے نواب سر صادق محمد خان خامس عباسی ریاست بہاولپور دے فرمانروا ہن۔ انہاں نے قائد اعظم رحمۃ اللہ علیہ دی خواہش دا احترام، اسلام دی سربلندی تے پاکستان دوستی دا مظاہرہ کریندے ہوئے 3 اکتوبر 1947 کوں ہک معاہدے تے دستخط کر تے ریاست بہاولپور کوں پاکستان دی عظیم اسلامی مملکت اچ شامل کیتا۔ میرا ناں ڈاکٹر نسیم بلوچ ہے۔ میں بہاولپور دے رہݨ والی ہاں اور میں نشتر میڈیکل کالج توں ڈاکٹری پڑھی ہے۔ ساݙے بہاولپور دا علاقہ جیڑھا ہے بڑا شہر، بڑا قدیم شہر ہے اور لوگ بڑے غیور ہن، بڑے محنتی لوگ ہن، ٻہوں غریب لوگ ہن۔ ایندی تاریخ ٻہوں پراݨی ہے۔ کئی زمانے چ اتھاں نواباں دا راج ہئی، اڄ وی انہاں دے کھنڈرات نظر آندے ہن، جنہاں کوں اساں ݙیکھ کے اوں زمانے دا سوچینے ہیں کہ انہاں نے کتنا اتھاں محنت کیتی ہوسی۔ اتھاں ایجوکیشن the system ہک ایہو جہے سکول تے کالج ہن جیڑھے پاکستان دے بڑے مشہور سکول ہن، جیندے چ ہک صادق پبلک سکول ہے، جیندے طالب علم اڄ دنیا دے مختلف علاقیاں اچ چھائے ہوئے ہن۔ انہاں کوں ݙیکھ کے بڑی خوشی تھیندی ہے کہ او صادق، جیویں لو آہدن کہ اساں صادقین ہیں اور صادق پبلک سکول بہاولپور دے پڑھے ہوئے ہیں۔ ول دل ٻہوں خوش تھیندا ہے کہ ایں غریب علاقے توں پڑھے ہوئے لوگ اڄ دنیا دے مختلف علاقیاں اچ چھائے ہوئے ہن۔ بہاولپور جغرافیائی لحاظ نال کراچی تے درہ خیبر دے عین ادھ اچ واقع ہے۔ ایں سانگے بہاولپور کوں پاکستان دا دل وی آکھیا ویندا ہے۔ مین ریلوے لائن تے قومی شاہراہ دے کنارے آباد شہر بہاولپور کوں ہک پاسوں دریائے ستلج تے ݙوجھے پاسوں صحرائے چولستان نے آپݨیاں ٻاہواں اچ گھدا ہویا ہے۔ اوں تاں عباسی خاندان دے پہلے نواب امیر صادق محمد خان عباسی سن 1729 اچ ایں علاقے اچ آئے تے چودھری دے علاقے اچ الہ آباد دے ناں نال شہر آباد کیتا، جیڑھا اڄ وی بہاولپور دے موجودہ شہر کنوں تقریباً 100 کلومیٹر دے فاصلے تے ضلع رحیم یار خان دی تحصیل لیاقت پور اچ ہسدا وسدا پئے۔ میرا ناں ہے خرم نیازی۔ بہاولپور شہر ہے، بیسیکلی سٹارٹڈ ادھر تساں ݙیکھو نواب صاحبان دا شہر ہے۔ تمام علاقے دے وچ انڈیا تساں ݙیکھ گھنو، پاکستان ݙیکھ گھنو، سب توں وݙی ریاست ہے اس علاقے دی، سب توں وݙی کمانڈ ہے اس علاقے دے اتے، نواب صاحبان دا شہر ہے۔ ہسٹوریکل پلیسز اگر تساں ݙیکھو تاں پاکستان دے وچ تہاکوں سب توں بہترین ہسٹوریکل پلیسز ریلیشن وچ جیڑھا چولستان دے کول علاقہ ہے، اوندے لحاظ نال تہاکوں نظر آندیاں ہن۔ 1954 دے وچ نواب صاحبان اپݨی مرضی دے نال اس کوں پاکستان دے وچ انہاں شامل کیتا۔ بہاولپور بیسیکلی تساں ڈیوائیڈ کرو تاں ݙو حصے ڈیوائیڈ تھی ویندے۔ ہک حصہ ہے دا چولستان، ہک حصہ ہے جیڑھے دے تے تساں کھلے ہو، this is also part of Cholistan. Cholistan اس توں بالکل تھوڑا جیہا تساں اگر رائٹ سائیڈ تے ونڄو تاں سٹارٹ تھی ویندے۔ تے اصل خوبصورتی بہاولپور دی چولستان ہے۔ چولستان جیڑھا بیسیکلی اڄ کل استعمال تھیندا پئے، اے سب توں خوبصورت ترین چراگاہ ہے تہاݙے پاکستان دی۔ جیندے وچ سب توں زیادہ مویشی، سب توں زیادہ جانور، ہک ہک ٹوبے دے اتے 500-500 ڳائیں، 600-600 تہاکوں اٹھ نظر آسن۔ اگر اس چراگاہ کوں تساں ریلیٹ کرو ود کینیڈا، جتھے تساں باقی ملکاں دے وچ ݙیکھسو تہانوں چراگاہواں نظر آسن، اگر اوندے لحاظ نال ریلیٹ کرو تاں تہاݙے پاکستان کول قدرتی طور تے سب توں بہترین چراگاہ ہے۔ ٹوبے دا وچ سسٹم پایا ہے نے، اللہ پاک بارش کر ݙتی، ٹوبا آباد تھی ڳیا، لوگ اس ٹوبے دی آبادی نال آ کے لوگ آباد تھی ڳئے سن اتھے۔ جس سال اچھی بارش ہوسی، اچھے ݙنگر، اچھے لوگ تہاکوں اتھے زیادہ تعداد وچ پائے ویسن، ملسن۔ اس گورنمنٹ دے وچ تساں نے نوٹ کرو بھئی، لوگاں کوں بیماریاں، جانور مر ڳئے، so many things came up کہ پرابلمز تھئے لوگاں کوں، ٹرائی کیتا ڳیا ہے، ٹوباں تے پاݨی پہنچایا ڳیا ہے، ایون کجھ حصاں دے وچ مصنوعی بارش کیتی ڳئی ہے جیڑھی بڑی کامیاب تھئی ہے۔ اوندے وچ وی موجودہ گورنمنٹ آلیاں دی، انہاں دی کاوشاں شامل ہن۔ تے ایندے وچ اے ہے کہ جتنا چولستان آباد تھیسی، جتنا چولستان دے ٹوباں تے پاݨی ویسی، تہاݙا جیڑھا لائیو سٹاک جس کوں تساں آہدے ہو، او تہاݙا سب توں بہترین چلسی۔ تے تہاݙے کول اے واحد تہاݙے کول پاکستان وچ میں آکھساں جگہ موجود ہے جیڑھی قدرتی طور تے چراگاہ ہے، جیندے اتے اگر انویسٹمنٹ کیتیاں نے تاں کروڑاں روپے تساں کما سڳدے ہو اسے چولستان وچ۔ امیر صادق محمد خان عباسی اول دے بعد انہاں دے ولی عہد امیر محمد بہاول خان اول تخت نشین تھئے تاں انہاں نے بہاولپور شہر دی بنیاد سن 1182 ہجری اچ رکھی تے شہر دے چودھار دیوار تے دیوار دے اندر والے پاسے شہر دے چودھار ہک سڑک بݨوائی۔ پختہ حالت اچ بند روڈ دے ناں نال موجود ہے۔ ایندے علاوہ ایں اندر آلی سڑک تے شہر دے چودھار داخل تھیوݨ آلے رستیاں دے گیٹ وی بݨائے ڳئے، جنہاں اچ قدیم بیکانیری گیٹ تے موجودہ فرید گیٹ، ملتانی گیٹ، بوہڑ گیٹ، احمد پوری گیٹ، موری گیٹ، شکارپوری گیٹ تے ݙراوری گیٹ ہن۔ ہک زمانے اچ رات ویلے اے گیٹ بند کر ݙتے ویندے ہن، پر ہݨ انہاں دا رات کوں بند تھیوݨ تے منہ اندھارے کھلݨ تاں دور دی ڳالھ اے، انہاں اچوں احمد پوری گیٹ تے فرید گیٹ دے علاوہ کوئی گیٹ اپݨا وجود ہی قائم نئیں رکھ سڳیا۔ میرا نام صوفیہ ہے تے میں بہاولپور دے ڈگری کالج برائے خواتین وچ پڑھینی ہاں تے تھرڈ ایئر دی سٹوڈنٹ ہاں میں۔ تے میں تساں کوں بہاولپور، اپݨے بہاولپور شہر دے بارے وچ ݙسیساں۔ بہت خوبصورت تے تاریخی شہر ہے۔ تساں سݨیا ہی ہوئے گا نواب صادق محمد خان پنجم دا نام۔ تے بہت خوبصورت ہے، اتھاں دے لوگ بہت پیار کرݨ والے نے، بہت کوآپریٹو ہن۔ تے تساں جدوں وی آوو، اے لوکی تساں نال تعاون کریسن۔ سب توں بڑی ڳالھ اے ہے کہ تعلیمی لحاظ نال اتھاں دا ماحول بہت پرسکون ہے۔ تساں کوں ہر قسم دیاں تعلیمی سہولتاں، او کنوینٹس ہووے، انسٹیٹیوشنز ہون، ہر قسم دیاں سہولتاں تساں کوں ملسن۔ اس توں علاوہ سب توں بڑی ڳالھ ہے، اتھاں میڈیکل کالج ہے، اسلامیہ یونیورسٹی ہے، تے دا بغداد کیمپس جیڑھا ڈیزرٹ دے وچ بݨایا ڳیا ہے، ارد گرد دا ماحول بہت خوبصورت تے پرسکون ہے۔ تے اتھاں دا کینٹ بہاولپور دے بڑے کینٹاں وچ مشہور ہے، تے جتھاں دا ماحول بہت پرسکون ہے۔ بہاولپور دے علاقے نے اپݨی ٻکل اچ تقریباً 300 سال دی قدیم تاریخ تے تہذیب و ثقافت دا خزانہ سنبھالیا ہویا ہے۔ پاکستان دے ہک معروف تے وݙے صحرائی علاقے صحرائے چولستان نے اپݨی قدیم تہذیب دے چھیکڑی ساہ گھندی ہوئی باقیات تے آثار قدیمہ دے نال ایں علاقے دی شہرت تے انفرادیت کوں حیاتی بخش ساہ ݙتے ہن۔ اے اوہو چولستان ہے جیکوں مقامی زبان اچ روہی تے ایندے واسیاں کوں روہیلے آکھیا ویندے۔ معروف صوفی بزرگ تے قادر الکلام شاعر حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ نے اپݨی شاعری تے کافیاں دے ذریعے روہی تے ایندے واسیاں دے حسن، انہاں دے مال مویشی، ایں علاقے دی وسعت تے لاݨے، کھوہ، کھپ تے پیلھواں دے رنگاں دی خوبصورتی کوں لازوال کر ݙتا ہے۔ آپ آدھن، وچ روہی دے راندھیاں، نازک نازک ڄٹیاں، راتیں کرن شکار دلیں دے، ݙینہاں ولوڑن مٹیاں۔ یا وت آپ فرمیندن، ایہا روہی یار ملاوڑی ہے، شالا ہر دم راہوے ساوڑی ہے، ونڄ پیسوں لکڑی ڳاوڑی ہے، گھن اپݨے سوہݨے سائیں کنوں۔ آپ اے وی آدھن، ہݨ تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، جھوکاں تھیسن آباد ول، اے نین نہ واندھی ہک مݨی۔ چولستان دے وسیع و عریض صحرائی علاقے اچ اڄ وی جا جا تے وادی ہاکڑہ دی ٹخارے مریندی تہذیب دے کئی نقش موجود ہن۔ ہک زمانہ ہا جݙاں دریائے ہاکڑہ اپݨی پوری روانی نال ایں علاقے اچ واہندا ہا، ایں دھرتی کوں سیراب کریندا ہا تے اتھاں دے واسیاں تے انہاں دے مال ڈھانڈے دی تریہہ مکیندا ہا۔ ایں دریا دی مݨ تے کئی تہذیباں تے آبادیاں موجود ہن، پر وقت گزرݨ دے نال نال ایں دریا نے اتھاں دے واسیاں کولوں رخ وٹا گھدا تے ول ساول دی جاہ ٹٻیاں تے وسدیاں رسدیاں جھوکاں دی جاہ گوپیاں، سالھیں تے جھڳیاں نے گھن گھدی۔ خوشی تے خوشحالی ڳویں تے چولستانی ٻچی نسل دیاں بھیݙاں سمیت کتھائیں لݙ ڳئی تے ہسدے وسدے چولستان اچ ویرانی تے ریت دا راج قائم۔ بہاولپور ہک ٻہوں پراݨا شہر ہے، بڑے قدیم زمانے دی تاریخ ہے۔ اے دارالخلافہ ہا ریاست بہاولپور دا، اور بڑی پراݨی سولائزیشن ہے اتھاں۔ کئی زمانے ایندے نال ڈیزرٹ دے علاقے اچ، یعنی ریگستان دے علاقے اچ، اتھاں دریا، جیڑھے ہاکڑہ دریا واہندا ہا، ٻہوں زیادہ آبادی ہئی ایں علاقے دے نال۔ لیکن ہݨ کافی عرصے دے بعد جݙیں اے سندھ طاس معاہدہ تھئے، اوندے بعد اے پاݨی دا نظام ذرا ختم تھی ڳئے، ایں واسطے آبادیاں ختم تھی۔ اگر تساں چولستان دے صحرا اچ ونڄ کے ݙیکھو تے جیڑھا سابقہ دریا the part ہے، اوندے نال نال ٻہوں سارے قلعے، تقریباً میں خیال ہے 26 قلعے آباد ہن، جنہاں دے ہݨ آثار تقریباً نظر آندے ہن۔ یعنی اگر تسی ݙیکھو، مہر گڑھ فورٹ، جام گڑھ فورٹ، مروٹ فورٹ، اے سارے قلعے جیڑھے ہن، اے ٻہوں زبردست قلعے دے نال نال، دریا دے نال نال ہوندے ہن۔ اور بڑی آبادی ہے ایں علاقے وچ۔ لیکن کافی عرصہ تھی ڳئے جݙاں دا اے پاݨی ہݨ ختم تھئے علاقے چوں۔ او ہݨ آبادیاں زیادہ تر ہوں علاقے جتھاں جینکوں آہدے سے سبز علاقہ یعنی گرین بیلٹ، جتھاں مٹھا پاݨی اویلیبل ہے، ہوں دے نال نال ہݨ آبادی کافی زیادہ تھی ڳئی ہے۔ وقت دا پکھی اݙدا ریہا، اندھاریاں گھلدیاں ریہاں، بدلاں دی گجکار تے سجھ دا ابھرݨ لاہݨ ٹردا ریہا۔ چولستان ویران توں ویران تھیندا ڳیا۔ ٹوبھے سکدے ڳئے تے ٹٻے آپݨیاں جئیں بدلیندے رہ ڳئے۔ ݙوجھے پاسوں صحرا دے نال نال آباد شہراں دی ترقی کیتے منصوبے بݨدے ریہے۔ انہاں اچ ہک منصوبہ ستلج ویلی پراجیکٹ ہا، جیندے تحت 1927 توں 1931 تک پنجند ہیڈ ورکس بݨیا۔ ایں ہیڈ ورکس دی وجہ کنوں بہاولپور دے علاقے دے کئی شہراں تے نزدیکی دیہات اچ ساول آ ڳئی، جیڑھی اڄ وی موجود ہے۔ اتھاں لہکدیاں، ٹہکدیاں تے جھمری منیندیاں فصلاں ہن۔ رس بھرے مٹھے ڳنے، دھرتی دے سونے رنگے ڳاہݨے دی صورت کݨک، کھیر دھوتے صاف ستھرے چاول، چوݙویں دے چن دی چٹی چٹی چاندݨی وانگوں کھڑدی کپاہ، اتھاں واہندے چناب تے سندھ دریا دی پیداوار ہن۔ رب سوہݨے نے ایں علاقے کوں دریاواں، نہراں تے کسی کھالیاں دی صورت اچ پاݨی سویں نعمت عطا کیتی ہے۔ ایں کیتے ہی ایں علاقے دے رسیلے، رنگ برنگے، خوش ذائقہ تے چسولے امب، کنوں، موسمی تے فروٹر دے علاوہ سبزیاں تے پھلاں دے باغ آپݨی مثال آپ ہن۔ میرا ناں حمیرا رفیق ہے تے میں بہاولپور دے کالج 13ویں وچ پڑھدی ہاں تے میں تہاکوں قلعہ ڈراور دے بارے ݙسیندی ہاں کہ اتھاں ہم نے کیا کیا شاندار چیزاں ہن تے میں مسجد دے بارے ݙسیندی ہاں کہ اتنا شاندار کم کیتا ڳیا ہوندے تے سنگ مرمر دا کم کیتا ڳیا تے قبرستان وی بݨایا ڳیا اتھاں تے اتنا پراݨا ہے کہ نا میں ݙسا نہیں سڳدی۔ بہاولپور دے صحرائی علاقے، ریت دے وسیع و عریض سمندر، صحرائے چولستان اچ چولستانی تاریخ، تعمیر تے تہذیب دے نقش کئی سارے قلعے ہن، جنہاں اچ قلعہ مروٹ، قلعہ پھولڑا، اسلام ڳڑھ، دین ڳڑھ، قلعہ موج ڳڑھ تے قلعہ ڈراور ٻہوں مشہور ہن۔ انہاں اچوں کئی قلعے تاں وقت، شدید موسم تے مناسب ݙیکھ بھال نہ ہووݨ دی وجہ کنوں چولستانی ریت دا حصہ بݨ ڳن، جݙاں جو قلعہ ڈراور اڄ وی خستہ حالی دے باوجود روہی دے سینے تے آپݨی عظمت تے شان و شوکت دا جھنڈا اچا کیتی کھڑے۔ قلعہ ڈراور بارے مختلف تاریخ داناں او ایں طرح ہے۔ تاریخ معصومی اچ میر محمد معصوم بکھری آہدن جو ایں قلعے دا اصل ناں دلاور ہے۔ نصیر الدین ہمایوں دے آفتابچی جوہر نے آپݨی کتاب تذکرۃ الواقعات اچ ایں قلعے دا ناں دلاورہ ݙسائے۔ جݙاں جو اکبر نامے اچ ایں قلعے کوں دیو راول دا ناں ݙتا ڳیا ہے۔ خاندان عباسیہ دی تاریخ دے حوالے نال مشہور کتاب خلفائے عباسیہ، جیڑھی جو سید برکات احمد ہوراں دی تصنیف ہے، اوں اچ ایں قلعے کوں ڈراور ݙسایا ڳیا ہے۔ چولستان اچ راہوݨ آلے اڄ وی چولستانیاں دا خیال ہے جو ایں قلعے کوں حاکم راجہ ڈراور نے تعمیر کرایا ہا، جینکوں چولستان اچوں لنگھدے ہوئے سفر دے دوران ہیرے جواہرات تے دولت نال بھریا ہویا ہک صندوق ملیا ہا۔ اوں نے اوں دولت نال اے قلعہ تعمیر کرایا ہا۔ اتھاں دے واسی اے وی ݙسیندن جو اڄ وی قلعہ ڈراور اچ ہک وݙا خزانہ لکیا ہویا ہے۔ تاریخ توں ثابت تھیندے جو اے وی ہک حقیقت ہے جو نواب صادق محمد خان عباسی نے سن 1146 ہجری اچ ایں قلعے تے قبضہ کیتا ہا، پر اے قبضہ زیادہ عرصے توݨی قائم نہ رہ سڳیا تے اے قلعہ جیسلمیر دے راجے دے قبضے اچ آ ڳیا تے ول عباسیہ خاندان دے نواب محمد مبارک خان نے آپݨے زمانے اچ اے قلعہ واپس گھن گھدا تے اوں ویلے توں اڄ تئیں اے قلعہ عباسی خاندان دے قبضے اچ ہے۔ قلعہ ݙیراور بذات خود ریت دے سمندر صحرائے چولستان اچ موجود ہک اینجھا خزانہ ہے جیڑھا عظیم الشان، پروقار تے انمول ہے۔ ایں قلعے دی شان و شوکت تے جاہ و جلال اڄ وی قابل دید ہے۔ چولستان دے علاقے دے مسائل ٻہوں سارے ہن۔ حکومت نے کوشش کیتی ہے کہ انہاں مسائل دا حل ڳولن۔ علاقے دے اندر چولستان ڈویلپمنٹ اتھارٹی نے ٻہوں سارے ٹوبے وی کھٹن، کنڈ وی وڈھدے پئن، تاکہ بارش دا پاݨی جیڑھا ہے او اتھاں رکھ ݙتا ونڄے، سٹور کیتا ونڄے، تاکہ لوگ ایکوں استعمال کر سکن۔ لیکن سب کولوں وݙا مسئلہ اے ہے کہ اگر بارش نہ تھیوے تاں ول کیا کیتا ونڄے؟ اوں صورت وچ ساݙی صلاح اے ہے کہ اتھاں کوئی پائپ لائن سیمنٹ دا ایجھا واٹر سپلائی سسٹم تیار کیتا ونڄے، جیڑھا چولستان دے علاقے اچ تے چولستان دے لوگاں کوں پاݨی پہنچا سکے۔ ایندے علاوہ اتھاں ݙیراور دے اندر ہک ٻہوں وݙا تلا ہے، جیڑھا پہلا پراݨا تلا ہوندا ہا، اوندی اگر کھاٹی تھی ونڄے تے اوندے اندر پاݨی جیڑھا ہے او ہک سال دا پاݨی جیڑھا ہے او سٹور تھی سڳدے۔ سارے علاقے دے لوگ اپݨے مویشی اتھاں گھن آون، خود وی آ تے اتھاں جھوکاں آباد کرن، اتھوں ول پاݨی بھر تے اپݨے استعمال واسطے وی گھن ونڄن تے اپݨے مویشیاں واسطے وی گھن ونڄن۔ اے ہک ٻہوں وݙا مسئلہ ہے جیڑھا چولستان دے علاقے دے لوگاں واسطے ہر سال سامݨے آندے۔ جیڑھے سال بارش نہیں تھیندی، اوں سال قحط دی صورت بݨ ویندی ہے تے ول ساݙے لوگ جیڑھے ہن امداد منگدن، انہاں کوں وقتی طور دے اتے اٹے دے ٻوریاں ݙیوݨ یا کھنڈ دے ٻوریاں ݙیوݨ یا گھیو پہنچاوݨ نال انہاں دا مسئلہ وقتی طور تے تاں حل تھی ویندے، مگر ہمیشہ واسطے حل نہیں تھیندا۔ لہذا ساݙی صلاح ایہا ہے کہ حکومت کوئی ایجھی منصوبہ اتھاں بھیڄے جیڑھا پکا ہووے، پرماننٹ ہووے تے ہمیشہ واسطے ایں پاݨی دے مسئلے کوں صحیح کر سکے۔ ایندے علاوہ اتھاں بیسک ہیلتھ یونٹ ہک ہے، لیکن چھوٹی جی ہاسپٹل دی بڑی سخت ضرورت ہے۔ ڈسٹرکٹ کونسل دی طرف کولوں ہک سڑک وی بݨدی پئی ہے، ویٹرنری ہاسپٹل وی موجود ہے، لیکن کجھ موبائل ٹیماں ساکوں چاہیدیاں ہن جیڑھے ٹوبے ٹوبے تے ونڄ تے لوگاں دے مویشیاں دا علاج کر سڳن، انہاں کوں ݙیکھ سڳن تے باقی دوائیاں ݙے سڳن، ݙاچیاں دا علاج کر سڳن، کیونکہ سارے چولستانیاں واسطے ممکن کوئی نہیں کہ پورے چولستان دے مویشی ݙیراور گھن آون، اتھاں آ تے انہاں کوں ڈاکٹراں کوں ݙکھا تے ول واپس ونڄن یا لوگ خود اتھاں آون۔ لہذا اگر کوئی موبائل ٹیم ہووے جیڑھی انساناں دے علاج واسطے وی چولستان دا کوں کور کرے تے ہیں واسطے ویٹرنری ٹیمز وی ہوون جیڑھے علاقے دے اندر ونڄ تے انہاں کوں کور کرن۔ قلعہ ݙیراور توں کجھ فاصلے تے ابھے آلے پاسے شاہی قبرستان خاندان عباسیہ دے نواباں دے مزارات ہن۔ ایں قبرستان دے ݙو حصے ہن، ہک مردانہ تے ݙوجھا زنانہ۔